السلام عليكم دوريا هل كنت سيدي أتوسو دوالة برامج كتوني لهوانكا ومانتا إبن تبا إمانيا تلكشنكا خير في سنوك بشو حنا مرتئي وقه كدومية ها أوروكا هوانكا سوماليا بطولة شيخ أحمد كبالة كدومية كسو دوالة برامج كتوني لهوانكا والدو هاي وانكم هالسان سان ونحن نقول سوقنا هي كدومية سؤال شيخنا أبو هرسا والشرحات دي إن بس أقلدها وهو وين هواك الصوماليات اللي تهان كهان هواك مي بقى يسولف كلام جالب بسم الله الرحمن الرحيم أبي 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 سودوين أيا وأنا كفر أحسن هاي ما أنت بوقع شراء أبنو قلت ما أدين حرون تو كاوينكا إن عقبضها هرونتي أدي أدي أفر بدينهم لكن دي أنقبصوا لوريا لور ما عرفت قطب أنقبصوا نوشا صوماليا هنا هانت بحي كتير سنتا هاي هوينكا أما هو يدا عن إله أي كتير سنتا بركان فيريو لنا عميجا لنا عميجا وحلقول لقيني هاي وحولها يبيرا مركان نوشا أدك وحب لغا أه هوينكا أه هدي عن كهر مرو لنا حول دقاتر خويرو أيضا لقربا إلي reerki busto ayada laga rabaa in qalabayso iyada laga rabaa in xoolahi dhaqdo iyada laga rabaa caruurti inay dhasho iyada laga rabaa in kuriso iyada laga rabaa in ilaaha mahadda iska leh xoolahi ee listo iyada laga rabaa in wixii loo baahan yahay in la iibiyo qorsheyso wixii loo baahan yahay in caruurta u haraan caruurta u siiso runahaanti door aan bini aadamku qiyaasi karin ayay ka qaataan nolosha miyiga ee reer guuraanimada haweenka soomaaliya guri waa ogtahay roobku ma joogo oo hal meel uun keliya kuma eka meesha ay degan yihiinna lagama yaabo inay sanadkan waxay ku haysteen sanadka ku xiga ay ku helaan noloshooda marka ma degana nolol xasiloon oo degan ma ku noolo waxay ku nool yihiin inay raacdaystaan ama ay daba socdaan oo isaansadaan hadba meeshii uu roobku ka du'o iyadoo loogu danaynayo xooluhu inay baad helaan baadkan wuxuu ka soo bixi karaa meesha biyo galaa marka waxaa la sahminayaa mar waliba meesha roobku jiro haddii marka roobkaas uu ka du'o meel ayaga aada uga fog waxay ku qasban yihiin inay guuraan guuritaankan sha'niga isaga laftigiisa iyadoo caruurta ay yaryar tahay ninkii ilaah maadda iska leh sahankii uu tegey oo uu soo sahmiyey isaga iyo rag kale meelihii loo guuri lahaa oo ay u soo noqdeen inay reerka raraan shay gurigaas ku saabsan ama ha noqoto dhismihiisoo la furfuro oo la kala agaasimo ama ha noqoto qalabka dhex yaalla oo isagana si gaar a loo maaragtay habeeyo ama ha noqoto caruurta yaryar oo loogu talagalo in la saaro ratigii lagu guuraayey waxaas oo dhan cirbadda ayaa ugu yar dunta la geliyo oo markuu maradu ay jeexanto lagu tolo habartaa laga rabaa hooyadaa laga rabaa markaa waa injineerad waa hal abuurad waa filii waa qabte waa ilaa mahadda leh markii reerkaas uu ka yimaado meeshaas fog oo uu degaanka yimaadana waxay sahminaysaa aqalka meesha laga dhisaayo xaggee tahay sideedaba guriga miy hadduu yahay biri iyadoo degan haddii roob ku yimaado waxay ka fikiraysaa meesha ma biyo degad baa ma biyo qabad baa mise waxay ka fikiraysaa meeshan waa meel biyuhu dhaafaa hadday biyo qabad tahay injineernimadeeda waa inay ku sahmisaa oo ay ka dhaaftaa inuu reerku meeshaas dego waxay u sahminaysaa meel taaga oo aqalka lagu dhiso oo biri haddii roob qabsado aan biyuhu fariisanin oo biyuhu ay ka soconayaan biyihii waa loo baahan yahay haddana waa inaad iska ilaalisaa meesha guriga aad ka dhisanayso ama aqalka aad ka dhisayso inay noqoto meel biyodeg ah marka ay biyodega ka ilaaliso oo ay u sahmiso meesha ku habboonayd waxay durbo isku dhinac wadaysaa dadkii safarka soo galay ee soo guuray ee soo yimiday ilaa mahadda iskale deegaanka cusub yimiday marka ugu horeysa waa inay taqaanaa meesha sokortii iyo caleentii iyo shaahi ay ugu jiraan ilaan energy-da ugu badan oo soomaalida isticmaasho waa sokorta
marka baahida ugu horeysa wax lagu la dagaalamo waa ka bashada shaah waa in shaah diyaarsa si caruurti iyo dadkii safarka ku yimiday ay beer xanuunka iyo baahida haysa ay uga soo kabtaa marka waxay ka dambeeya waa in gurigi dhista waa in gurigi la dhisin haddana cunto karis lama geli karo waa in gurigi la dhisa oo meeshii la kala degi lahaa marka hore la habeeyo gurigaas dhismihiisana iyada ka mas'uul waxa galaya iyada ka mas'uul qaabka loo dhisaayo iyo naqshadiisa iyada ka mas'uul shaqada ugu badan oo ilaam hadda iska leh ay dumar ku qabtaan miyiga ama reer guraaga ah waa shaqada nolosha qoyska iyo maaraynteeda markay intaa dhammaystiraan oo ilaahay subxaana watacaala u fududeeyo waa inay caruurtii meel ugu tala gashaa odagii waa inay meel ugu tala gashaa martidii kale waa inay meel ugu tala gashaa gurigaas marka wuxuu ka kooban yahay aqalkii ardaagii iyo waa inay geedo u dhow yihiino haddii birito loo baahdo in la wada hadlo ama gar la galo waa in geedahaas lafteeda hooskooda lagu tashadaa oo qorshaha lagu daraa meel gabaahiira layskama degi karo waa in meel nolosha lagu maarayn karo oo dadku ku noolaan kara la dego waxaan qabaa marka 99 waxay dusha ka saaran tahay nolosha miyiga ee reer guuraanimada hooyada marka waxa keenay inay gabdhuhu noqdaan bir oo karti badan oo ummaddan soomaaliyeed ilaahay subxaanahu wa tacaala ugu deeqay waa nolosha adag oo ay hiddo ka wadato ama ayeeyo ka hiddaysanayso ama hooyo ka hiddaysanayso ama mushtabici ay ka dhaxlayso oo ay kula nooshaan marka nolosha waxay u yihiin lafdhabar waxay u yihiin kaabe waxay u yihiin ilaaliye waxay u yihiin wax soo saare wax walba ayay nolosha u yihiin marka gabadha miyiga joogta ee reer guuraaga ah maba seexato hadday seexatana ilbay ku seexataa ilna way ku soo jeedaa sababtoo ah mar xoolihiina haddii ilaah mahadda iska leh iyaga laftigooda xero loo oodo oo la dejiyo gurigiina la dejiyo laftigeeda ma seexan kartid waxaa ku weeraraya baahalaa ku soo weerara dhibaaxa laga yaabaa meeshu inay leedahay cadow kale laga yaabaa inuu jiro oo xoolaha raba inuu dhaco marka waa inay feejignaan iyada laftigeeda ay leedahay halkaa way marka meesha kartida iyo dadnimada iyo wanaagga iyo xilkasnimada iyo mas-uuliyad qaadka ee gabdhaha soomaaliyeed ay ka hiddaysteen sidoo kale hadday beeraley tahay oo dhulku dhul beereed yahay waxay ku nasiib leeyihiin inta badan haddaan abaar xumi dhicin allah naga haye dadka beeraleyda ama guuraan waayo deegaanka meelaha la dego oo dadku dego waa dhulka xeebaha oo badda ku xiran iyo meelaha beeraha leh oo wax soo saarka maaragta uu ka soo baxo beertii markii aalaaba waxaa la dhisaa beeraha ee inta badan mudulaa laga dhisaa mudulahaas dhismihiisa dad aqoon leh haddii la helana waa ka haddii kalena iyadaa laga rabaa inay inta dhisto haddana iltirto oo ay xaariso oo ay xirto oo aan dirbigaas muduluhu leeyahay bahalna ka soo gelin biyona ka soo gelin iyaduna sahankii iyo u dooristii iyo geometrinimadii iyo injineernimadii iyada laga rabaa xisaabaadkaas iyaday u taallaa hadday hesho kaalmana way heshay hadday weydana iyaday u taallaa markii ilaama hadda iska leh beertii ay timaado beertaas min bilowgeed oo geed qaadka la yidhaah ilaa dhammaadka oo miruhu ay ka soo go'ayaan doorka ay ku leedahay gabadhu waa doorka ugu badan iyadaa kule marka ugu horeysa iyadaa laga rabaa inay maaragtay hadday dhaqaala haysatana dad u dalbato oo dhaqaalaha ay ku bixiso haddaysan haysanna qoyska uu isku tashado oo hadday caruur garab le ay haystaan iyo odagii iyo dumar gabadhii maaragtay ee hooyada ahayd ay iska kaashadaa geedqaadka iska kaashadaa markii geedqaadka la sameeyo oo caragadiga la sameeyo oo loo diyaargaroobo marka in dayrtii ama gugii ay da-aan waa in beertii oo nadiif ah ay maaragtay biyihii yimaadaan markay biyihii yimaadaanna waa in abuurkii lala beegsadaa ama haddii ifafaalahaas uu keenayo in roobku uu kaabiga nagu hayo ama di'i rabo in beertii la beero si iyadoo la geliyey mirihii iyo biyihii roobka ay isu haleelaan waxaasoo dhan
سهن كذا وحقبت كذا قبل أسمينيس مركا دور كنولشة أما بيرليدة أما حول دقت هذا هوانك آد يآد أيوين يهي وعلس يهي وبلارين يهي وحين كجبحان كرتيد هذا وحقبت كذا يدلال كذا يعقله هوانك سومانيات سندها وجود بي سيدة أيو إسكسو بدلايا دور كذا أي كليه المجتمع مركا لا في ريو مجال ذا سياسة ذا أي سيدو كلا دخاله فلانتي مجال ذا مركا اللي يراه ذا إذا لفت جاذا دو مركا كل سنة مركا الفيري صومالي الديرة كلاما وحان ربا وحير أو شيء كأميش هس إن يجلي إن كل سنة وين سفر أها حكوس السفر أي مجال اللي يراه ذا تورونتو وحاولوا سووا السعودية دبي أو إمارات كقطار. أنت الديار ده سعران. هذا عربته. يهذا عجمته. يهذا إلدا يدون تطعه. ناق ولبا من باوده. ناق عن نجرب كهيلين ديار ده مسافين. دي مدوته يهذا عدانته يهذا لحد حاد براون تطعه. النجا مركة. حنكو سعران هذا ديار ده أفر يطبعن. دمرة وصوماليا صومالي دون ألعاب أما ديارها سارات أما لوكها صعوت أما باورها كجرت ويسرات ستا أفريق طوان كاني بقى اسكو صوبحن مركا اسكو صوبحن عني سورة يسنيو أنا أقود دلها عير أول نمين كيبي أنا كبا موت مكالين أما كل ديانا مركا سيوحي ويرا هدي قاركو نمبا ما هيسن ونين لعانا نهايو أنا كان عساني لقو وحاول صعنا بانكوك تشاينا إيه إنديا إيه أدونا وصعنا هايو تاركوض وحيقوا إلى هدين نوا هاي السنة لكن وحاقنوا أن سواق بانا من سواق بانكا مركا عرورتي إيه قلوغا أنا وبسو التقيو حلكا سوئي هايا تاركوضنا وحيدا هول قبابا هاي وكاسا عيري هاي صامرين أنا وهول قبولي قيب من نقول أو ما ركتل نولا شايدا وحان كجرا هل قلو كجرا على كل حال مجال هذا حتى أوصل نقطة. سأود أن تهاي مجال هذا وحد طريقة فدي. إيشها كرنا؟ إيشات كجذاي؟ إبسيك كجذاي؟ إعلام هذا إسكاله درك أورينيا؟ قدرت أورنتها؟ وأنسى حنين ودمر. وح قصة ما ينعيان وعرور. إعلام هذا إسكاله يريركودي. وحالك كجرنا إسمارك نلاش ماشة يكون تير سنتها إن يتهوية الددال كده يوحقبت كده وحال صامرنا ولنا كجرنا حل مرتين لويا حوج قبضة أم حوج هوية يمسكح ذي ده يوحقبت كده يددال كده مركان إن عاس أنا وحال لا نهاي بقولك بس عشان وضن كان لقاليس أنا عليه أنا أنا مالك شنو؟ وأيو وحنو ووحدتك كده حي وحنو ووعهوت الوكري وحنو ووحي وحكبرتان وحنو ووح الرجل لفت جوده لقوم ماريو وحنو ووح قيس كلاجت هاجيرو وح من ينجارة جبال الصومال ذا وحي قطعي تبرعات أفر إلى تنكسع صومالي أما هم نقط قيس كيدي أما هالنقطة قرابة ديدي، أما هالنقطة حدث كيدي، مركها هلك وحكة جرنا الساعة، إني نروش كتير سنتهاي هويني ده، حد بس سياسة دي، سياسة وح حرفت كلكتاي رجع صومالي، حد بحال بعيارة، حاش كوبر وحير هذا، قبيل باهر توح لقو قيب صرا، قبيل مرك اللورد قاقو، ناتو دجال مقش، ووح لساي، ووح لقاي. ووحة كرناية ووحة كبناية ووحة ألاية ووحة وحكة استوى وناكسن وبناء هذا وباهية سمينا مركم الله جيابه يهون يدقال قشو ويدولان قادو وقال كلا يسوي بربرسو أما يسوي دشو أما قدر بكسو قشو بل سوى حي نقطة إن النبض كش قيسو إن النبض قيسو دقال استو كنتو إن كلا قاتان معركة حير قبل كلا جورسدان وغيرك والنقطة غير اسكم معان وانا جاسي قبلهم اي كتوريهن اما كشقيهن اما حقان او لحجيه دل كان مركا سبت بحنتيسه دمر باسكال
مركي اللي يعتضوا لعضي الصومالية الباب بدل لوحرة وحو الباب يكبر بران دمر كان نولية دمر كان أشقينا يي دمر كان كشقينا حدنا مركي تمد الدولة النمدي رجل أسوي استاذ وحي نقول ريحين إن أنا راه إنه أدليس تمر كان يقول يراته بغلط بصدر قبلها هالسين أو وح ما عرفتي هلا جاء أقولاده ضلك إني وح كليه وحنا كلسة حدا نقول تاجيه لقينا مارب كريم مرجع كرتو قبيل أما قيس قبل هذا كم عرب وايو وناد بيكوت بيان وح قبض الكوت بيان ديق سنوي وح كوت بيان يدل شعيل بيكوت بيان وين ماله يا المرك لكن مرك إنه قط قيمين وحبوا ما أقول جيس كان الجلينا يا ويلكي والسود وينايا وحن ربنا والله صمينايا قبل ده واحد لقيا با اللي جورك وعلف وإلهي ما قري هبين كي حبي يبياهي إن الجورس تني نهرير كبا أودلم أهرير كلا صومالي أودشة أنت الصومالي مركا بدين إيسو أو صومالي وشقين إيسو وحين لو قدر لقايا إن اللي يراهدو ويلك أبتقى الله يقبل لي أبتقى الله يرير كي أي أهي له هو يده وأنا حق معركة وحب الله قاعدني حق الضرة إن قبل اللي يبيها دور هيرك لا وحده شيء سامي هيرك ينوي متل كرتا وايو مركي وحترى يسبا أيوة هيرك لا أقول ليس أي كسو قال يسار هيرك أسو أديك كوك كين يسار محاول جود دي يسار حد هدي وضبك دور النوع حلو قيب سنة نلعك استها النقطة نينك استا ناكتي سويتش علي ولا شيء سويتش علي قبل لي سويتش علي لكن مركي كرسي تماضه صومالي ما فهم سنة وحترك الدمركو إن يتهي إلى قرن لماذا أي سكو كوبنين أو كلا قيس حتى قيس كوفي عنته وبلشاد كوفي عنته قرن لماذا ما هو كوفي عنته إن هالكاس أنك أحكي لي إن مركل له سياسة ده هو إنك يرجع صوماليين كي كوفر فرعون أو كأود بدن عيال سبحانك يا عظيم وحلا سبر برجع تاما لما كنت بدن تنيس لي أو بدن تا واي واي برتين تنيس ده إني واحد نكتان واي برتين إني واحد شقيستان واي برتين إني كلا قريان حلوذ واي برتين إنه وحكو كلا معركتي مالك لك الجليا وحصل ووحي حرفدوا ليه لكن قبل وضع عض وحجار أو مال لقتها مجرو وحأي قرصان يسام مجرو قرن لماذا أنا أيضا أوفي عن الدون كالبحة أو حبرتي هرو مرك جاري قبلها يحل كوديته وياه وح كده حياة قبل رأي العالم كرت نمكو حلو وردايا إنه دعو إنه سد برصدو إنه حضو إنه حتى السبب أيه سوء حد لها لكن قبل واحد ورد يسا إنه أول على الصو إنه قرر لماذا أورتو إنه دول لماذا أورتو إنه يقول أديكتو أو وقت أن عادي أهين جلسو وحكل حياة أمدا وأيضا دنيا سجارة يكون ضبط ربيتان كي ربيتان كي هذا ضبط وحي وكسر ميسين هاي وناب مركب مل مركب لسبربر نجو قبل لا أوفي عن سياسة ده قبل لا أوفي عن وحدتك كل حياة قبل لا أوفي عن مركي وحلا قبناي ومداشئه أنا كل حساب تميني مين كل حلاقة يا بقى إني راد أنت أصلا صعدة شقيسة محاكاة صعدة لكن الوقت وحي شقينا يسا أفر يلا بقى تنسى محاكاة صعدة ليه ما يسا وحي كيف فكرة يسا ولي شقدي عن قبنا يسا ما هجكت سيد الله قلت لك قال ما أقبت أما برعابي كي ما تقول لي هذا واجي ماشي جوكتي وحاس على دعم مركي ويل يا جبر سكو مسؤولية معها سكو حلقات معها سكو ضدنمو يا كرامه يا فكر معها إلهي بقى كلا الدوي أيضاً نحرس يا لورس يا قبشو يا هرمرين يا فرحب يا إنا يجلس قفك أي وش قاين يسوع نيد ونعكس يا رجع أي وص ما يسنتها قفنا وحي ربطها حد يربط إنا ليج قفكاس كجنا عصت أما أي قاعدته واحد يبعته وقفك الأول كده لوجي لقصة ما ينعي مركا لبجه أي كلا تاعي حدي صومالي عقل الله هذا كمن هذا يو جرات كودا يو حقبت كودا إيه كفائدة السنة هاي لكن حضر ساسة تاعي كمن هذا إني أسيحدان معها إني كسيحدان معها وايو ووحى أنا ما عرفت أنا جن حقر هاي ووحى عن ضلمي وحى نلاقي الشيء إيه وحى أقولك ما قدومي وحى جرت عقبته سجرين دخلنا أي أليه صومالي ذا أو أي قبل وجهي سو حلقة وحبر الشذا أما بقى إيش قرادي سكتها عقب ذهاسي
سيدي أي الله حلين كرا محيسان نقونا يا نفتي بو دابا وحكستا أو الله حلين هاي وحي أبا هاي هي شرعي أدوم كريبك أنك عن هاي صنو أما الله نولنا هاي ويصومرين لكن محي أبا قد بين شرعي شرعي أنا وإن الله سنة هذا دلك وإن الله سنة هذا شقضة وإن الله سنة هذا أدوم واحد ركتي نم مضحة أو لغا صوت دونتي شقوينو بحيو أو كشو كان سنة قبلني إنه كل جر جرتبه كل كده شقذنا أمضى إسكال أيده مركو إني فهمته وحل كل جر جرتبه معي إنه سكحين إنه سكلهين إنه سنحقلهين إنه كل جر جرتبه وإنا جرتها أو يقولي وشاكتها وحق كسم يسني هاي حيل كسم محمد يسا يكو تكرف لك وكو تكرف لها أود أوفليو إنه كوجو ميستو أمضى أنت هذا كله جارحان قبلها مركا إن أنت كنت أباها وحقيتها سوماليا قبله ويسبرا مركا وجوه رئيسنا شقاد الله مسلنا وحبر شدنا الله مسلنا قيسك وحج عليها قبل الحوج جد هدي اللي بدو أي بنتو وحبر شئني آدم ويلك إلا سيا وحبر شد قبلنا نغيرك إيك الشقيس أما يوصل الشقيس وحاسوا عدالة ضر قيسك قبل الله بنيس قويس كلفتي سوى حرام جوان وح قبنا يسوع إنه جويل كنا كتبا برا وح جبل دجور قال له جور ريباي وإنه جويل كنا كطيب جلا وهاي وح كان حق الداع يمشي الصومالي كتب الله عليها وعريس كأردن وح على صار جبنا على صار هو يلا ما كسيده ما دام أيدي أيدي جشتي وأيدي كلا أيدي جشتي أيده نوع وضع ما هاي كل ينا وضع وإلا وضع وضع وح رج كان رج هو كان حتى لفت جود إني مرتكب نقدام جور جودي وإذا ما أنت شاه كرسنتي، وإن رأيت أوكي أنت موجي حتى عندي أمورها وسنو سبوا أنت صاكرية خيرك أقيمين كني وحاكي ليس وكرنيشها يلقن كسوجرين كأ ورجع كليئة وهي لنا هي وقبل السعر هي مسؤولية قبل قاعدة مسؤولية دي لكن هي كجو أنت دلك هي كجو أنت توبر كويلك كم قن دلك كم دلك كم قيم وحصوصار كويلك كم قن دلك كم قيم الدوم كمركا سنان تقولي كبلعبط وايو مسؤولية بعدك كوضع سارة ويلك المسؤولية سارة قبل المسؤولية سارة فاملي المسؤولية سارة محاف فاملي رقم أقل بجاي إن قبل كلئة لأريتشي ورقم حم وأبها إن كجوهم وايو محيك أنت وحيك أنت إن عريانيسه نمكي أو جرم وايو مسؤولية دك سارة جوريس أو حلا جايب ناكتي سو أمورا إنه كسبه إنه واحد بوك أنت أو واحد بوك قبته وايو وانم عريانسن وكل يوم سن يلعب مسك هذا ونسيف على نفسه كلهم وكل يوم سن يلعب حقبتك أو حوالا صابر هو هذا لفت هذا كسر نقول مسؤولية وأنا يده كنت لقى شيء هدي ربط المجتمع في عناده وويلك يقبل يصور متقالنا بحام أو هو هذا قبطان وأنا جور جاي كس أي كل عرض أو حبر شو الله سناد شقاد الله سناد ما ملك يترد الدل كلا وسنينك كل جيز وأنا كجاري والله وضع الحاضر وأيوة دلك وانا جوا ده الحياة بحيث سو مال قد جيل الأرض بحيث إلى هاد ديرتان يجي وح والبها يستني منكي أو وح لقاه يستأن لأرك أيوه يشيل لأي وحيوه يشيل لأي وح كربا وهذا على ما دي نقصه كله اللي دينا وح والبا دخن كأه إن الرجع يدمر كلا كلا سعره مر والبنا الرجع لفضلية أما وح وليب الجوهر مريو سو مالي ده هالكيكة كأنت دخن كاس وحكي كأنت جاهل نمو أدوه مركو قف فيها قف جاهلة أو عن وحنا جيلين وحنا كصوابحين ويجران رقم بضل صومارد أي لا له وآد وناكسن وحقيب سو كم ديها مرت جيلين تو كم تها إسحاق نورك كم ديها قيمة أنت إيه مارك شرف إلا سشرف إيه كم تها رقم في عن وضدك كلا إيه سلهاي وأنا وأنا لين هاجرة لكن كان أنت بضل حتى وحلون نسبيا إنه كي ما رأي هو يدا لفتقه وإن هو يدا بدشة حتى أردتوت يقابك أي المهر أكرميس وإني بدشة أنا كمدع أنا ويلا نوارد لا يقبل أنا وارد وحاق قروقة كجرة أما عرفت إلما مركا كورينا ونسوه بربارينا وحاقنا كصواب لأي هوا ويهدا أنا مركا قبل عن جارد أدو رأساقنا إليه لها صبح حاق أدا إسكال عن جارد يدب صبح حاق أدو ويالك حل ما لنت هذا أدوه قبشة قداس، وأنا قبل كل يدي لين أذا برد القناعي هوية حلك قبل لو حسن صابرت يعني جنة،
دويلشي روحي نقول هاي برشاحي نقول هاي او مارتي يغا اسكوفي لان لها ساسي ويلشي دمركا وحوغا دمي حاكي انا حتى اسكوفي مارتي انت بلانك ودك اللغتي لو ودك ابتا واسترونتا مركا جوكت دبد مركا دوبا هذا لكن كالي غاها صوبا ها غريا ديالا نيسا وحتى ربطا مركا انا تاد هانجر تاد هاتي ما هان كريسي وأنك ودك أدوغتي مدي دلك جوجي دجن دناكتي سوولا شقايا مركا إعراب تلقيسو كل جوه فرجري مركا كرنا السنة سرلو سوق كلا مركا إلى ما هذا إسكاله هي عرور تأي هاي السنة أسرع بدلة وقبت الشقة اللي غير بينا قبته وهو ده حمبارا الحل قفص وما لا وحكة دل ما بدلنا ما الله ولافع عنك صار سنة لنا حمر كأركنيس أما الصومالي ده هذا نقطه أنا أقول لك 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 أنا أقول Somali wili wa Somali dhaqankeedan waa dhaqanki waxa laga yaaba ninki la arko sheekay yar hadaan idin sheego gabadha waxay degeleeday magaalada leeyo ee waxa la yiraahdo Otto la yiraahdo keenada kamida marka waxay aad u jecelay ninkeeda iyo reerkeeda marka hooyadeeda iyaduna waxay lahaydeen ee nasiib ay kula noolaato oo hooyadeed baatin waxay marka xooga saartay hooyadiis ninkeeda maadaama ay jeceshahay إنا كنت أو أي نلاش في عن أي جلس سلامتي وعلو جلستي وعلى سوق هذا وحلا كان أي أتو وحلا كان سلامتي شقك لو يلوي هيك شقينا سا ويل كير بس وحق قوانا أي جلد كتاك سور جدا وحيبو هاي ستا ويل كير الجلس يقدونك لجلي عروك يصدوه حكري حدو مار مار تحايو حدو لنا ولادو haddu naagta intay maqantay shaqada ku maqantay ila nolosha xagga way adag tahay waan nin iyo naag inay wada shaqeeyaan hadii la rabo in la noolaado nolosha fiican lagu noolaado hadii marka habartu ay baxdo shaqo aad khasab waxa aanu marku shaqada ka soo galay arurti iyo gurigi oo asoo xanaanay hawayadii la keenay ee rafaadka ay ku keentay waxay 24 saac wiilkeeda leedahay waa ka gablama naaga jikoo ugu jirta cunugaad haysa intaad karisa بس إن أسدلو هي إن أسدل دلم أوجي وح إيه دمن لما وحبو نيكو أكل ما ينوانك تيس نهش أنا كوك اللي فيس سلانت ولا جدا قاسيوا سك استدو وطلق على هويدي إنه كوش يا إنه حق تاعي إنه غير كانوا ليش إحساس كل سنتا إنه يدن تعرض تاعي وكل وكل دا عن كنوا إلا إكل تاعي أيس فرن محامك جعل كي أي قبتي فرح حد أي ربتني كذا إنه يصير صي دلالك أي دلاشة هويدي أي كلمة هواي أي سواق على ت وحيدًا محبابي لقن كحول أن وضنه وأهدر له كل جد إنه هو كتوب بعضه كل جد إنه شقيسه كل جد إنه لشة كل جد إنه حنان وحاس وهويد لفتيل أي آمنتي أي آمن سنة كل سكرته وإن حتى فهمين إن يسبدل دعي وأدونك معركة اللي جسوا تري ماشس واحد وهي مركا لقن كاني ولقن حوالك وحكا وضع ويهويلي با وضع ويهويلي با وضع ما عرفت نسكح دي اينا بسنة ولقن مجتمعي ووضع ولقن ان لغا حساب تمين وان لدي وركن ان ما انفع لقن مبادان او حجرة في عن لكن لقن كاسي ان كلي جيد قبلنا وحوال بقور جيد كل لتين اي كاسو وقبطو قور جيد لحظة ما اي كاقبطو مجتمع انا اي كاقبطو وحكا لأو هبيراتي طيبة أو ليرادة أو يدا لسينا يعمل لوضع يترفسين حتى أي سنجري وهذا يبقى أباها إن لقى بدلو أو أي هلان فرصة رجع لفتي قوضة إن أي معرفين في كلام الحساب تمام نبي محمد عليه الصلاة والسلام وإسلام كما يلاح الله ربو قفك إسلام كأنه كده يسود سيقول أجيب جري حاسكيس سيقع عاوين جري مكي يقول كلام مركا لقم مرة وناكسن فوماردو oo u baahan in ka faa'iideystaan dad qaata way jira ragu ma wada xumo laakiin waxa laga hadlayaa number number ka badan isaga laftigiisu
وعريان سيها إنه قلديها اسمه مركو عيجلين وحشيجس تببر قيس كقصب باللوضة أي أباه إن عقبنا نوع أي وجهان هوان كصوماليات حليقة وجهستان لنا عجنا عسيا ولي من أي بلا وبيه عقبنا ووين أي كايستكن عسى وايو إن قبل بي تايم بدن أي واحد جل نسا جل عسى ساعة بدن أي واحد جل نسا شقدي مركي تمادو إن أي هشة عاومات يو مال جلين يبقى على وحال لا يها من كان مسؤولك دوقف معادلة شروطية ده نسوب بس كواليفيكيشن كده أنا هاي ستة لكن حال لا يها وحال لا يها يا كان مسؤول تحسوا حوا عقبات دوقفهم أو إلى من كان تم أبي أو حبل السنين من مر أنتو كوجوا مرك أتكلم عن شقي ستة مرك إلى من الوجوه جيل وشرع ضر وعدالة ضر كان أحسي جمرك لا جهد ليه وحكى له أجرة ما لها يكون بدنيه سد شقالها الدولة دوقة وشقده خاصة كان أحسي لفت بيسه شقده خاصة يكون بدنا هي مؤجي شقده بدن إلا عقد صوص عريسة ما عرفت ملايين تا رجعيس يبقى حرنته مركا عقبضها كور تاجن وأجبر لمر مؤجي وحكى له كور تاجن مجرى مرك إلى ما عرفت عقبضها سيكبحان فرصتها شقده أي هلان فرصتها جناسية أي هلان دمرني مرة أن وقع قبضيني وهاي دمرني مدي لمن جوك تقول جديد بناك اللي تاجن تاني شقي سير ربطه إني وحصوص صار سير ربطه إني ودك وحسوق لي سير ربطه إني ودك وحق قبضي ربطه دين تمرك صومالي بقول لي ولي جيت أن كبحيني إني عفس ويدستان مرقي وحوق يديدك قبضي صومالي وحوق يديدك هوايا صومالي وحوج يا وحصل صارك قبلها وأنا عدالتك هني لين على شرعنا يلين على جناسنا الله بده بقى كهني مركها وحلو بها هي مجتمع نسوع عف ما دونهم مجتمع بعيسان وقول نقضه وحأبارها يضرب الأنت يلي ما تلا يبركع يعراض نجلناي والذنوب تلا جلناي قبلها قبلها الله احترام قبلها فرصتها الله سو قبلها الله سو نقول نينك استقوا مسؤول أو جبر أركا هكا فكروا إنه يقولاش يستحي إنه هو يدي يستحي إنه ناكتي يستخدم هكو دوره دينة إسلامك إيا إلهي عبسديسة هنا كو دوره صومالي لماذا إيا وضع للشدة إيا وحا إيقوطهي دالك إيا دادك كاقايب غالك هوينك لنع سياسة دا آد بو أهو سيا محا سببي كرا إني آد بو أهو سيا وأدي دي قبلها إني قبطان وحالقونت اللوغلي سياسة دي بو حالقونت اللوغلي وحالقونت اللوغلي قبيل يا وحكران كرا يا مضل يا كصابحي كرا هدان اللي سويديني وحدو نمكو جوغو وميشان تاغيني هاي واساق وحكستاني هاي قبلنا اي تاهي دنبيلة او دنبيلة كتاهي نيني بوستي ان قبيل كاها او دنبيلة كتاهي واناغو ما ركتاهي ما نمتلي كرتو هدان هاي رقا اما قبيل كما نمتلي كرتو وحاسو دن وعنا قبطين دلك سارن او لوغو تلقلي انو سنكبحن لباتر إلا صوماليو اي فهمتو ان عنا قبطين تا ايلا اسكا قادو او ويل كيدا ايا قبر ليدا اي اسكو سيئو ما ركتاي هول جلسو او مسوري دو اوغو ديبتو او سياسة دو اوغو ديبتنا مالغا بحايو اي نبكا اي رفاتك صوماليو اي كجردوايو عدالة درو ان عادي اهين ايا دلك سعوتا وحالا كيسا ودما قالا لهي من كم يقولنا أنا قد أتصلان هان حدنا ليف كنا هيستا دادوس الهيسم واحد محله بها يا مر دت قد إسلامي إني فكرة وين هذا وروح على حقين نجرع ليف كان حان رب حلال مر بيان نقادة مر أبهار نقادس مر امتحان يا علاد مالك كتب الأدب الأقوني أيات كل حجرتا مر قرح يسمي رامي أيات كل حجرتا وحنو ليبقى إله سبحانه وتعالى أديك أود إسكاله إله النجد القاد حاس كون قلب صنع مينا النجد ضد السلام أين أنا هين ضد السلام عنه لكن ضد الحساب تمن عنا ضد الحق يسوش يجينا عنا ضد إسلهين وتكون قلب أنت هوا حا وحا كجوا عنا ضد وح كستأحن إسكفاء عن ضد كوئي دوبة
إسلام لمدود بني آدم لمدود يسومال لمدود أنا صوبتوا قبيل يقرن يبلاي يحلكسن وحمو يعقل يري يدول قفت وقال يكون قبول الدون كان هم أنا وحلا طيب صنو أنا قال له هالشينا أو وحي لوجو هالشينا يا الديود وأي تهاي وروضن كان إسكال السنة خيراتك إلى هاي السي وقف ولما وقفك كلا نعبيه أن كفى إذا يسمى وهي ولا راح اسمع وحال يروح ولا يريان وانا حبال بضيا دات كانوا مركا وإن دب وفكرة وإن إلى هذا والظلم ده أن إسكهين أن إسكدين والفرصة ده المهم مضيه ويل يجبر حقاته وردلكن يجعل لحلاية أن قلنا بضيع وح دنيس جاء وأن كل الدليل إنه مد أن إسكجوا الجن أن هري وصعنه أن جعمه إسقفسنه أن مدونه واحد ركته قل رجوا أي ولا حكومة وهذانا أن مد مد جد كراع وسنجري ضك يضم ديار على صاره طيارة أنا مجالك وتكتب موجي باول أنت قادتي أو أثرع على جدك كم مرة كرتي حق ما مديار مديار أنا قادر كرتي بس هو حنا قلنا قام أندولا أي كلي وأن ذلك لقوا يلو كسرعنا إنه باول كسرعنا إنه مقرنا إنه سيد ذلك ولا هانا إنه مرتبة على كلنا هاي عك كلي المرة كنا لو كم مرة كرنا وحب ضن أنا قال ضن وحب ضن الضمر كل ولد دلية بعد ذلك أول ذل وقصة ما ينعي أول الرباع اللي بجذبه أول الرباع ذلك اللي قصاره أول الرباع اللي فهمه وهي بركة مال حمان كسم يسوع عدال دركة كسم يسوع تاسع فردر كل جليسة مال درك كل جليسة وهي حمانته سيدابا بناء هذا كسم يسوع وحي قصة ما يانا وامتحان مركا إنا امتحان كيف كرنا إسحاق دوهنا دمر كنا للسيو حق مقدودة لا تحجليه ولا بحقاء اللي يجين ومن هذا فربنا لما وضع سين كره عفيس لو يديسته هذي كلنا لا تعد عفيس ويديسته هذي كل أحد عفس ويدي ستي هذا كل شيء عفس ويدي ستي وهاي قلب جيدا مدو يعقبضة أتكجل يسوع ضلك الجناعي أضل ضلك كم مرة عيسى ليس مالنا بدنا نحكم ليس وهاي ضد كعبدون طي أي ضلك كرس عرب وجوجا وإلى أنتو كسعتا أو القطالك النوم وأن مال قلت لابسين كريم أتجنا نحكم جوس مين كريم سو حتى أهل كودي مركا وحلو بهاي إن قبلها الله دوره إلا قدريه إلا قيمايه إلا شرفه الدون كقبلها الله شرفه نوعك الصباح هذا وكدوية هيدا تقال لنعك استوك وقدوية أبني وقدوية قروحي وقدوية وحصوصاتك وقدوية كالسوريد وقدوية هرمرك وقدوية مركا صوماليا عندها هكذا فرطه هنا فهمته قبله إليهين فراها النبضة يا نحرست أوركي نسيدو وقشقيا أوتسين تقبلها هجامينتا أنا شقادة أقبضنا وقبلنا وأوتسين تقبلها توبر رأينا سينا سمنار رأينا سينا فرصة إنا نفرادينا سكولشيب لإنا سينا هدي قبل إيسان فرصة وحبرة شهلين إلا قبل دقال ما أقوان درها إن توبر رأينا سينا أدليس بيسيكالي إلا الإصاء وقفك وحنا أخريه كرا وحنا قوريه كرا ماتك إيه حسابات كرا وحفهمي كرا وحنا كشقينا حرفضو الله أبو رجب ده الله سيو توبر حرف دياليو كل دوان وجناع سجا يوحصل صارك كأدن سأي أشقي سكرتو أروت هذا أي عاون كرتو حقاد فربضا فرينك حقاد فربضا مرك جبلنا المها مغفرة إن الوجود ريال وأن السنين حقوق إنه إليه شرعنا وضن كان كبد كجلا وعروت أهيلنا وعروت شرع المنطقة أن الله قص ما ينعي إن حقوق دي أي الحيان الوالد ككهلان مجنو مركا قبلي ما دام ايدا اي كسو بحثتي كالنتي اودغ اي كالنتي قبلبا ان ايدو قادو مركا ان وخ سو صار براتو ان اي حرفد يلاتو ان اي دينا كان هشو اسكو كلسوني نفسيا ان اي علمها كرسن كرتو ان اي دباتد او بريري كرتو ان اي هبين يا مالين ان اي شقايستو اي ديار نوقتو اوركو دينا كان سياسدا و هو اولليا ان هلو كوتو haweenku ay ku yeeshaan baarlamaanka xilka la isku magacaabo inay kooto ku yeeshaan iyo xilalka doorashada inay kooto ku yeeshaan maadaama aan loo ogolayn dumarkii oo maalinta la takoorayo in sharciyo iyo dawladnimada uu dhiliso waxa kale oo haweenka aan ku geysinimo gelinna markii ilaama hadda iska leh aan u helno fursado inay dibadda ay maalinta waxbarasho ka helaan jaamacadaan ay waxbarasho ka helaan inay istaagin inta ay nooshahay gabadhu
إن مرة وحبرته مرة شقيسه مرة وحبرسته إن الكرتيد يضد نمد كل دوجن أي صن قلنا مت كلئه وهل مال الفوكس كقصارته أو أي هشفر سلك للدول أو إن هذا يكون كرين كرتو نفط هذا يكون دليل كرتو ده كان أمور شقين كرتو لنا عافية ماتك عقبتها أقوى وين محل نقوم كران هدي عافية مات لا بقى أي وجه أنا بلا سومالي تعالى ذيك الجرة أردن ولا ما كان لقى ريبو لا بقى إسبتال لا بقى إسبتال وبنادر يو مرتين يو مدينة أنا سد حيرها أي غلطة بوضنا وحب على قاعدة ولا ما وضع ما عرفتي لا كم وضع تبغى أو أي كم أديك أي قات أي هلام ما نقول أديك ولا فري عمل نقول وحقار على تاج كريا أنت دون تبغى هم قلت إن عفواً مركب بوينا كجرا بعت آد وينا كجرا لأن الصومالي ده مركب هو يضد على يسوق كليته ما لها قار قدر حلقة يابا إن يسوق جاري كريم ما لها العقل أنت ماش يقول ريسو تمادنا إن العقتها هذا يسوق أي صحته إن ندريه وقاركود حتى كل إنسان وقاركود نباتي كسو جارتي عقبضها سوي جرا وحكروا عقبضها نقول كباديها وأنا اختار بك النوي مركا إن لا يسوق إن إذا نباتك لا قلنا تو وحنا نفيس صلاة يسوق يكادد أو ما عرفت دلع على كذا هيستو قد دلع على إذا نوقف كلا وقبلها هيستا عمقي أما أكلم أنا أما يسوق إيمان يسوق مركا دريال يجرجر مناسب قاء هواين كصومالي أدين عافمات كا ما هيستان مركو حيالها أباهن إن دولة كيف كرتو واستراتيجية قرار الله الصمايو وعافمات كا البلاريو واللجارسية إلى ماشي وهو سيسا وأهلمها عص. حد كل بيا تعتق جنسية وأرنت أبوين صومالي كجرتا مركز طبع أنا نقولين أنا جسولين. سيدي أورك أرنت أسوء جهر ترى محيك قبطان حاسة كور هيسان. حد بدو يبدن على حا ودم الفك دعاء. إن ألعبا مركي لقى صوته وعي جرينتا يو سمينار هذا لصماينا مركي لقى صوته حتى أورو كلفت يسو معها أورو نقال هايست أو جارسين كرا ماشا أورو وعي جرينتا وحكوشة يا فلنتا مركي انت بضل مركي وحا عن صماينا وحا لعاه واللي بعتذر يوقف كل عضو هذا يبقى نوشا وأن الدليل وإلهي كبد بادي وحيلت ما وحنا لا إيماننا وحلينا هذا كونسل أما الله تعلم إن الله ما عرف توقف كي ريهابليتيشن وصمة وأرقتها قف تيرانيسا واللي بعته كل عضو هنا أتكلم قدام مسكحديس أدب وأرقتها لكن وحنا كل دلالنا إن الباب بكرة تصنع والرجاء وكل ولان كرتو وكان أي كذا معرفة كي يوجد بكرتو وعلى إيه وحين وعد ما دام نبكى كل عضي ونبكى كم عرفت للنوريها ومسكحت هذه يجر كذي بقى كل جرو حضنا حضا قفك وهل ما لا يسكح حرام ونرش كم قو وواحد مسويك وقول عن كليه وسكو ريجستر جرايف وعد بعته أونس مركب واحد تصنع إن النوران كرا الباب كلا يفرم كرا رجبة يجري كرتو دلال يلوب هاي هاي صبر دول قاد لوب هاي هاي iyo in laga fikiro adiga maanta waa kugu dhacday gabadhaada si uga badbaadin karta gabadhaadu si ay u heli karta nolosha adiga kugu dhacday inaysan ku dhicin oo mid kabal ka wanaagsan oo ka nabad badan oo ka naxariis badan ay u hesha waayo qof kasta oo bani aadana xaqiiq u leeyahay in amaan la siiyo inuu helo xurriyad iyo inuu helo maaragtay daryeel inuu helo marka waxyaalahaas oo dhan ووح معركة عند ذال يتبرعات قصة مينينين حتى وح بجرا وأورك هايستو وأكوشة يا مجرو وحصل قال أورك هوانك وحير وأرنتس أما إيجار لقى قارة حفيسي أورك لقى إيجارته ودارته أورك كويالة أيضا ما كبر جرين كران أما مد بقول كران باهدا دتك نضافة دس ميناي باهدا سكور تجا أي أقبان حرونته أي أقبته إياه رانين كوست جا وح اللي رعده وحيالها مالتا نلقى إيه بيها إيه قطك إيه حاشرة إيه وحيالها صحتها ما دبولي كران لكن هدنا الحمد لله رب العالمين هدو جري ربطان وحقابة إيه البابا فرماي وحبضنا وصوقبنا إن شاء الله وحبضنا قبلنا ورجعنا وحبرشادة وفرها إنه لشك بلها
محاديدة يا جبادة إني وح برشادة لما يسات عقبتها أقوى وين أي كهر استعجب لها إني وح برشادة كهران حاسب بكر وح برشادة إني كهران عقبتها بدنا عهور تاجن وكل كل فاي سبب طاقة وحلا جاي بقى إني سن أبودي كرن أيضا إني خرج وح برشادة وحيو بدن تاع بقولك بس ديت من يسجال أما بقولك بس جاشن العجوب بدن تاع مركل العك تاسي وحلا جاي بريرك إني سن أبودي كرن إني جبادة إلى جامعة يكبحيها قار بدنا متساس عقبات دا درتين أي كتما دا أو كار قارنا نرش عقب يوني باتدا يكونوا ليهين بيوحي أقاتل إني أغبحي كران إني قرصدا مركا إني نين اسكو قرصدتو ويدا بدا إنه هو يقولي أي دور بدو إيو إن محبرشادي لفتي جيبي أو آن ماركتي بيسيكالي أي سنهلي من وحياني ككباي oo iyada ay u baahan markay wax baranayso marka caqabada far badan ay gabdhaha dhinaca waxbarashada ka hor taagan iyo iyada victim ah waxa hadii la waayo ama ay yaraadaan qofka laga waayo ama lagu xukumaayo ama lagu qaadaayo inuu noqoto ayada ururka yaa maalgeliya ururka ilaahay ururka wax dhaqaale ah oo maalgelin ah oo haysta ma jiro gabdhaha ka shaqeeya say u dhan yihiin waxay ku shaqeeyaan voluntary weyn yimaadaan oo way soo biiraan especially gabdhaha jaamacadaha ka soo baxa shaqo ma helaan oo maalintii shaqadii waxay noqotay nuqluu waxay noqotay qabiil waxay noqotay nabadoon waxay noqotay xildhibaan marka qof kasta ma haysto xildhibaan iyo cid uu maareeyo uu adeegsado qabiil marka waxay soo aadaan ururka si ay fursado ay maareeyaan halkan ugu helaan ee alxamdulillah rabbil caalamin ma wada helaan laakiin qaar kamid ah ila xildhibaano aya ururka ka noqdeen oo waxay noqotay garoon ay ka duulaan oo isku diyaariyaan si ay u helaan fursado een hay'ada waxa jira u dooda xuquuqda haweenka badan oo Soomaaliya yimaada iyaga ka waran bal kamaaliyad ahaan sida isaga warheysan hay'adahaas ma jiro anaga wax hay'ad ah oo dhaqaale naga siisa dhinacaas waxa ku shaqeynaa urur waa urur qaran xaq waxa uu leeyahay budgetka dawladda inuu qoro waayo faas asar ila raaska booni dumarka halkan isugu yimaada waxa dhibo soo gaar halkan la yimaada halkana laga siiyaa talooyin halkana looga dooda halkan ay maaragtay ka anbaqaada laakiin one billion oo ay ka helaan qarankooda ma jiro waxay tahay mudnaanta ugu weyn ururka haweenka sanadaha soo socda u qorsheysan sanadu ilaahay mudnaanta ugu weyn haweenku ay leeyihiin waxa ay tahay dalka iyo xukuumaa wa taargetka aradinayna sababtoo ah indheen waxay qabanayaan daldaloolada dhibaatada cadaalad darrada iyo mushkiladda Soomaaliya haysata in raguna abaabulayaan ragana yihiin wax maamula waxaan qabnaa marka hadday gabdhuhu loo diyaariyo oo ay u soo maaragtay ee diyaar garoobaan in wax way ka bedeli karaan talada dalka dhibaatooyin kale xalkooda ay gacantooda ku jirto maadaama ay ogyihiin meesha dhibaatadu ka socoto adiga fikirkaaga dumarka Soomaaliyeed sanadaha soo socda maxay tahay waxyaabaha hadda ay ku taagan yihiin oo la isleeyahay sanadahaas waa laga bedeli karaa inta aysan imanba waxa laga bedeli karaa oo ay u baahan yihiin iyaga laftigooda inay helaan capacity awood inay helaan fursado waxbarasho inay helaan fursado shaqo inay helaan fursado ganacsi inay helaan fursado ilaahay kuma sameeyo diidee ay ku doodi karaan ay xaquuqdooda ku dhacsan karaan inay helaan waxyaalahaas waa waxyaalaha isleeyahay wax weyn ayay dumarka ka bedeli kartaa markaan ku leeyahay dumarkana dalkan ula jeeda waayo dalkaana u baahan in wax laga bedelo cidda keliyan aaminsanaha aniga qof ahaan inay wax ka bedeli kartaan waa haweenka hoggaanka ugu sareeya dumarka uma badna maxaa sababi kara ma isdhahaysaa sanadaha soo socda hadduu ilaahay idmo hoggaanka ugu sareeya dalka way ka qayb qaadan doonaan waa ka qayb geli karaan waa diyaarsan yihiin gabdho badan oo Soomaali ah ayaa front line-ka ku jira wax soo saarka iyo shaqada ku jira ciidamada ku jira baarlamaanka ku jira dawladda iyo xukuumadda ku jira garsoorka iyo cadaaladda ku jira dadkaas marka fursadahaas way heli karaan waayo dadkii dumarkii shalaysay ahaayeen maanta ma aha maanta iyaga laftigooda dhibku waa soo karay wayna dareemi karaan in dumarku decision making ama go'aan qaadashada ay ku jiraan inay muhiim tahay bal u fiirsa hadda shan dowlad goboleed iyo gobolka banaadir iyo qaatumo kulli wad ragaa hogaamiya qarankana ragaa hogaamiya
مركب مسرح هذا لقى حد لاي نقول بميسك وحصو صار عم حقو دنا هذا الكدنو آ هذا الكلو قبان كرا ح وحلا سجوري ماذا ما دنا تجود من السجوري ماذا حلا سجوري ماذا دنا تجارك آ هذي قبل مركب سدح هالاي وضد قوتوس لها وحصو صار كيسي وحقبت كيسي سفرناشين سي من نمر السنوين اسم لها واحد دم قد جاي والرجل من قان صدي إني كل جو دلك هايستان وحي ربان كوضع الله آخرته وحشون هاي هدي قبل كجرا وايو وح ما أنت يسوع شجع أيه ما كل حشون هاي سببته إنه يلا هذني أنا جهل السيو كروسك مت كلام يلا هذا أنا جاني جهل السيو مت كلام محضر وأنا يوجرا وح كينا يسأل ركني يين وسأفي قاني وحنا يسكو أفي قاني إن دنايسي لكن دمرك هدي جوجان وياب الهاي أيقون وتحش الله هاي أنا مليه كريله أنا الكروس كان قوسنا يا إيو جيني كان قوسنا هاي حبي لا جيني كان معنا يصير كروس كان معنا يصير لونتو كذا استعجى صوت وآ ومد أبا هلا دينا دو قر صوتهم مسؤول كاس ولا قط قادم بيسا ما هي صوت كروس كي جيني هذا دو شيء ليس كابلس مرك قبله وح أنا القبار رجلو هدي إلى رالي كان نقوله إني ودلك وكان كيس كو غادي دوران ميلها او سري سي حدا اي كو سودان حدي اي كو سودان ايه سؤاشي ده او دنبايسا جنريشن كا حدا جوغا مخاي كا دوين يهن كو وي هورن مخاي او دوين يهن قبيل كا كو مار حلقه ابا جنريشن ده هورن وحان قبا قبياله ده لي يراهدو iyo dhibaatada dhaifisa qaranimadeena iyo umadeena inay ku badanta laakiin generationada hadda jira لأن يراها هذا الصواب هذا والمجتمع أنا أبدا ويدلميهن حق وضعنا مهلا قبيلنا ملاه وصومالي مركب واحد قبائل يجوا مذيعين الهرم ريو قرب وصيو وحلا لقبت فرينت على قدام بيسا أدرس هواينك صومالي قد هم صومالي روح أدرايا دل كان ابن أمه ما غنى علنا وما قلنا حلي ذيك جبها هي جبر ولبا ماشي إجوبته إنك قادم مسؤولية دل كسارة وحقبت كده يسو سارستيدا يو غرب استاغيدا يو إلالنتا من المدين إني قبله كشقيا إنا الله يسدهن رقع نوامقا رقوة نوامقا إيه لك يقع سومقا سيدا أوقيت وحا أباهانا إنا نفهنو إنا أنقنا مسؤول كالنهاي دالك إيا دادك وحنا لك الربان لوباهانيه إنا نقبرنو وإنا نوكيرا قفكا وما حسنت هكودومي سلام نوغ الله خيب قاعدة برامشك تعوضي يالي انت سيام كسو قبل قبلينينا برامشك الدوني ده هوينك وما انت بطولة ان مرتين نوكو هاي وحا ايقال خيب قاعدة حسن لما انت انو اسكتو بنا بتقليو